ببر شیر بھی، چیتا شیر بھی۔ ببر شیر کیڑا ہونا؟ جس نا دم ہونا؟ دم ہونا جی۔ ہاں، دم دوئیاں نے بھی ہونے، چاچا۔ ہاں، دم تے دوئیاں نے بھی ہونے، پر اس نے اس نا خاص دم ہونا، بھارا ہونا۔ بھارا ہونا۔ آنے داڑھی ہونی اس نی۔ ہاں، داڑھی۔ اے جتی وسے چ تھے بھی اپنی سی نے نا، اے نا اتھوں تے نہیں چاہیے۔ اے کڑیاں نہیں لگنیاں جی میکی۔ اپنیاں ہی آں۔ یہ لتھی کونی ہے، کس طرح پٹھی ہوئی پھر؟ جی ماڑے دوستو، السلام علیکم۔ امید کرنا سارے ٹھیک ٹھاک ہو، خوش باش ہو، تعالیٰ نی عزت و ایمان چ ہو۔ دوستو، اج میں موجود ہاں ڈڈیال ایریا۔ اج بیسیکلی جانا سی ہے پرائی نے ایریا، تک چیک کراساں پرائی نا ویو۔ باقی جڑے ایریا نال لگنے، او وی چیک کراساں۔ پہلو نال اتھا کوئی پیٹ پوجا وی کرساں، کیونکہ گرمی ہے، تو گرمی نے موسم وچ کوئی پیٹ پوجا نہ ہویا تو ہوئی نہیں سکنا۔ ساڑے نال اج ساڑا چھوٹا بھرا وی ساڑے نال موجود ہے، راتش میوزک۔ تو او وی اج کچھ تساں کی سنانا چاہنا ہے اسپیشلی۔ تے اس کو پوچھنے اج کیا سناسی ہے۔ راتش جی، اج کیا سنائی رہے ہو ساں؟ اساں ماں جڑا سا نواں سانگ تیار کیتا سی، اساں اپنے یو کے نے بھیناں بھائیاں واسطے گائی رہے ہاں۔ تے جنہاں جنہاں اساں نے یوٹیوب پر سبسکرائب، لائک نہیں کیتا، پہلے تو ماڑے بھیناں بھائی سبسکرائب کرن تے واہ جی واہ۔ اساں کی سانگ اپنا ہن سنانے۔ ہاں جی، سبسکرائب ضرور کرے آئے۔ اساں جڑا سانگ تیار کیتا ہے۔ سناؤ نا پھر۔ آئے گواہ بالکل چھوڑے آئے، کر کے تباہ بالکل چھوڑے آئے۔ اساں تاں غریب اس دل سانوں چایا اے، برٹشاں نے ڈیرہ اینڈ یو کے وچ لایا آئے برٹشو۔ ہوئی اے خطا سانوں معاف چھوڑے آئے، کر کے تباہ بالکل چھوڑے آئے۔ اوکے، میٹ می فرام یو کے، یو کے، انگلینڈ، برمنگھم، برمنگھم، لیڈ، لیڈ تو ویری مچ ویری گڈ مین، انگلینڈ اور گڈ بوائے ویری گڈ ہے۔ ماڑے بھیناں بھائیو، تساں کیا سلام ہے؟ ڈڈیال کدھر گیا؟ ڈڈیال لیا بھی بھیناں بھائیاں کی ماڑا السلام۔ وعلیکم السلام۔ تو ہن جلو، گرمی کافی سی ہے، تو کچھ سوچیا کہ ٹھنڈا شنڈا کیتا جائے، جسم اپنے آپ کی ٹھنڈا کیتا جائے۔ تے ربڑی شبڑی اساں اج پیساں آں، تے سامنے اساں تکی سکنے آں ربڑی۔ تے اے ڈڈیال شہر وچ نویں برانچ کھلی ہے ڈی مارٹ کول، تے اس ویلے اساں اتھے بیٹھے ہوئے اس ویلے۔ تے میں پی رہیا ربڑی شبڑی، تے کیونکہ زیادہ لگی ہوئی سی گرمی، تے میں جلدی جلدی سی تو اے تھوڑے سلو ہے، جس سے پتہ ہی ہے۔ تے ربڑی شبڑی پیساں۔ ڈڈیال سوں نکلے تو اساں جرائی بازارے چ پہنچی ہیں، کوٹلی نی حدود ہے، تے تساں اگے پچھے تک جرائی بازار اس ویلے ادھر کونی ہے، تے اس سائیڈ نیچے ہے۔ تے اتھی روڈ نکلنی ہے، اگے جاسی ہے دلیا جٹاں، چوک صاحباں، تے باقی اگے جیہڑے جیہڑے ایریے لگنے، تے پرائی تک جاساں اسے روڈا پر، کیونکہ روڈ کافی ٹٹی ہوئی ہے، تے ٹائم تھوڑا تے جلساں ادھر۔ سفر تے جاری ہے، راستے تے تساں تکو اگر دیسی ماحول وچ تے تساں پچھے نظر آئی رہی ہوسی ہے مکاں، کافی سبزہ ہے اس ویلے اس ایریے وچ۔ تے سارے علاقے وچ جاؤ تے مکاں شکاں تے ختم ہوئی گیاں، نہ باجرہ تے نہ مک۔ ڈنگر کھلے پھرنے پے تے کھانے پے، کدے منجھاں گوی جانیاں، کدے گائیاں گوی جانیاں، کدے بکریاں گوی جانیاں۔ اتھا ہے کہ مکاں شکاں لوک رہنے تے منجھاں شنجھاں گونیاں کونی، او بنی رکھنے۔ تے کافی خوبصورت ایریا لگی رہیا، تساں اگر تکو تے ہر طرف سبزہ ہی سبزہ ہے، انہاں مکاں نی وجہ سوں، گھاہ نی وجہ سوں، کیونکہ ڈنگر شنگر تے بدھے ہوئے۔ تے باقی اگر تساں پچھے گئے تکو تساں پہاڑ وغیرہ بھی نظر آئی سن، بہت ہی خوبصورت ایریا ہے۔ تے کافی خوبصورتی ہے کوٹلی نے ایریے وچ۔ تے ڈڈیال سے باہر نکلو تے تساں کی آہستہ آہستہ خوبصورتی نظر اچھنا شروع ہوئی جانی۔ جی ماڑے دوستو، جرائی سوں اگے ٹنور سوں ہوئی تے اگے اساں پہنچی آں دلیاں جٹاں۔ تے اتھے کافی بڑا بازار کونی ہے، چھوٹا جا بازار ہے۔ تساں ادھر اگر تکو مسجد، بہت ہی خوبصورت مسجد ہے، جامع مسجد ہے۔ اگر ادھر تساں تکو تے تساں کی ایک چھوٹی سی بیٹھک بھی نظر آئی رہی ہوسی ہے، پتہ نہیں کچھ نہیں ہے، پتہ کونی ہے، پر اتھے ایک پلائی نا بوٹا لگا ہوا ہے۔ تے او اتھے ہے، تے باقی ایک سائیڈ بازار ہے، تے دوئی سائیڈ جنگل ہے، دلیاں جٹاں وچ۔ تے ہن جلساں اگے چوک صاحباں وچ۔ موٹر سائیکل نا سفر جاری ہے 70 پر، گرمی کافی ہے، تے منہ شوں اساں راستے وچ دھوئی آئے آں کہ گندا کافی ہوئی گیا سی۔ تے اساں اس ویلے جا موجود ہاں، چوک صاحباں چ موجود ہاں۔ چھوٹا سا بازار ہے، چوہدری یاسین ہوراں نے ایریے چ۔ گندا ہوئی گیا نے۔ اگے دھوساں جلی تے سنیا اتھے چشمے ششمے کافی ہے۔ چشمے کافی ہے، راستے چ اساں چشمے تے کون نظر آئے، اتھے ہی نظر آئے۔ صحیح ہے۔ کیا آخنے ہو؟ یہ گل ہے، یہ گل ہے۔ نہیں، اگے جلنے سنیا کہ اتھے میں آیا کہ نہاساں، بڑی سوہنی جگہ ہے اتھے۔ سو اس علاقے اچ نے رشتہ دار بھی آئے، سو اس علاقے کیا بنے چوک صاحباں نے بارے؟ چوک صاحباں وچ ماڑی برادری ہے پوری، کیا کرنے والا لے۔ کوئی بھائی ہونا کوئی دوا گھر ہے ماڑا یہ۔ دوا گھر؟ ہاں۔ پہلا گھر؟ پہلا گھر بلتھی۔ مدر لینڈ تے فادر لینڈ جڑا ہے۔ مکس ہی ہوئی گیا، میں سمجھ کون لگنی، میں انگلش کون اچھنی اتنی، اردو ہی پوچھو اپنی زبان وچ۔ کیوں ماڑا بھرا؟ اپنی زبان اساں کی اچھنی ہے، پر اردو شردو اساں بولن نہیں ہو۔ اچھا، اچھا، اچھا۔ اڑکی جانی۔ تے چوک صاحباں پہلے کدے آئے ہو تساں؟ چوک صاحباں ایک باری آئے ساں۔ ٹھیک ہے۔ تے اگے جلے ساں چڑھوئی۔ چلو، چلو۔ جے لوئی ویلے ساں تے مڑے نیڑے ویلے ساں۔ چلو، ہن لوئی لوئی تکی کندا نے چوک صاحباں۔ لوئی لوئی تکی کندا۔ ہن جلساں کدھر؟ تے ہن جساں اگے پرائی۔ پرائی۔ جی ماڑے دوستو، اساں سفر جاری رکھیا ہویا۔ جی ماڑے دوستو، اساں اگے جائی رہے ہیں پرائی نی سائیڈ، تساں اگر راستے تکو اگر تاں تساں کی خوبصورت چشمہ نظر آئی رہیا سی، جا بہنا پیا، بالکل ہی صاف پانی ہے سی، تے ماسٹر چھال مارن گے ماڑے ہلے ہی۔ گھروں منہ کون دھوئی آئے سو؟ آ تاں کی نو؟ گھروں منہ کون سو دھوئی آئے؟ اے اتھا منہ دھون گے، کیاں کہ گرمی کافی سی ہے، تے روڈ ہے خراب زیادہ ہے۔ تے منہ دھوڑ شوڑ کافی پئی گئی ہے، تے بارشاں ہوئیاں، پر روڈاں شوڈاں گڈیاں لنگھنیاں نا، تے دھوڑ شوڑ بنی جانی، تے منہ انہاں نے دھوڑ پئی گئی ہے۔ تساں پتہ ہے، بڑے یوٹیوبر انہاں منہ خراب ہوئی جانے۔ تے باقی تساں تکو ساؤنڈ اس پانیاں نی بجھو تے بڑی خوبصورت آواز آئی رہی ہے۔ چش، چش، چش نی آواز آئی ہے۔ چش، چش نہیں ہے، شر، شر، شر نی آواز ہے۔ اگے پچھے تساں تکو بہت ہی خوبصورت ویو ہے۔ اگر اتھا آئی جائے بندہ تے جانے نا دل نہیں کرنا۔ ماشاءاللہ، سبحان اللہ، جلساں اگے۔ تکو جی، ماسٹر نی جتی نا حال ہے، ترٹی گیا ہے۔ تے انہاں ہن بدری شدری بائی رہے، وچ اندر کری رہے۔ اے کیا جی؟ اے کیا سسٹم کری رہے؟ بدری راڑا نی ادھر بائی رہے، پاڑا نی ادھر بائی رہے نے۔ کیا سسٹم کیتا نے؟ نہ جی راشد صاحب، اے کیا ہویا کیا ہے؟ اے تساں بہو نا، اے پٹھیاں سدھیاں بائی اڑیاں نے کیا ہے؟ اے تے نکلتی ہی کوئی اے نہیں۔ جتی وسے چے تھے وی اپنی سی نے نا، اے نا تھوئی تے نہیں چاہیے نے۔ او تک ہی کوئی دوئی لگی ہوئی ہے اے نا۔ کڑیاں نہیں لگنیاں جے میکی۔ اے راشد اپنیاں ہی آں۔ اے لتھی ہی کونی ہے، کس طرح پٹھی ہوئی پھر؟ اپروں پھیرو نا۔ اے لے کڈاں سویرے؟ او پھیرو، رخ پھیروس۔ جی۔ آ، رخ پھیروس۔ نہیں نا، پھر وہ اس طرح نہ، سیدھا کرو نا، وچ ادھر باؤس تے ٹھیک ہو جاسی۔ نہیں نا، الٹی ہونی پئی نا پھر وی۔ کیا جی، کتھا رہے ہو تساں؟ جٹ زمیندار نال ہونے میکی۔ نہ، اتھے پھرنی پیسی۔ آہا۔ اے ہے ہے ہے۔ اے کیا کرو جی؟ سٹی رو اتھوں جلنے آں، نویاں جتیاں گھننے آں۔ او اے جوڑو اتھا جی کون جاسی اگے، میکی دسو اے کس طرح؟ نویاں جتیاں گھننے آں، تے اے ڈالر سنے اچھنے پے تے اتھر کیا؟ نویاں لبھی جاسن، پہلے اے کس طرح جڑسی میں؟ اے وچ اے تساں اس نے منہ وچ جتی پے، اے گڈا بنتا اس نے منہ وچ بئی اڑی ہے بدری۔ تے ہے ہی ہے نا۔ ظلم کرنے ہو جی، ظلم۔ او چھوڑو راج صاحب، میں دسو پیسی کس طرح؟ اے تے اے میکی اپنا بند کرن دیو۔ تے پھر بانے آں کسے۔ جی ماڑے دوستو، پرائی نی طرف سفر جاری ہے، تے راستے اساں جانے پے ساں، تے اساں کی ہٹی نظر آئی ہے، کھوکھا نظر آیا، شاپ نظر آئی ہے، بالکل ہی ویران جگہ موجود ہے۔ تے اتھا جلساں کوئی کھاساں پیساں، کوئی پیٹ پوجا کرساں، کیونکہ پیاس بڑی لگی ہے، گرمی کافی ہے۔ تے اتھا ہن جلساں کہ اتھوں کہڑی کہڑی چیزاں لبھی جانیاں ہیں۔ اس شاپ پر ہٹی پر ساڑے چاچے بھی بیٹھے ہوئے، اک، دو، ترے تے چار۔ چار چاچے بیٹھے ہوئے۔ السلام علیکم چاچا۔ وعلیکم السلام۔ ماڑے چاچے نا ناں کیا؟ عدالت حسین۔ عدالت حسین۔ کہڑی جگہ چاچا؟ سملونا۔ سملونا۔ تے یار روڈ کتھے جانی چاچا؟ یہ روڈ جانی چڑوئی، ابان۔ تے اپنے علاقے نے کی مین چیزاں نے کی بڑے بائی رونا۔ کیا چیز اتھاں نی مشہور ہے؟ چکس۔ چکس۔ شیر۔ شیر۔ چاچا کوئی شیر نظر کونی آیا، راتی بھی اساں سفر کیتے۔ اتھوں اساں بلے ہی لنگھنے تکے، رار پار ہونے۔ سب تھے نا، ہاں۔ بلے بھی خالو ہے شیراں نے۔ اتھا کہڑے شیر پائے جانے چاچا؟ شیر، ببر شیر بھی، چیتا شیر بھی۔ ببر شیر کہڑا ہونا؟ جس طرح دم ہونا؟ دم ہونا جی۔ ہاں، او دم دویاں نے بھی ہونے چاچا۔ ہاں، دم تے دویاں نے بھی ہونے، پر اس نے اس نے خاص دم ہونا، بھارا ہونا۔ بھارا ہونا۔ آنے داڑھی ہونی اس نی۔ ہاں، داڑھی بھی ہونی۔ اسی ببر شیر کی آخنے؟ داڑھی نی وجہ سے آخنے ببر شیر۔ اور چاچا اتھا کیا ہے؟ نسلاں ہونیاں نے شیراں۔ سونے علاقے دیہاتی ماحول ہے، کافی مکاں شکاں سونے ایریے رڑیاں۔ بڑا بہترین ماحول ہے۔ سونے کوئی مک شک رائی؟ ہاں، مک۔ کتنے من کڈی آنے ہو؟ مناں نا کیا حساب ہے، جتنی کوئی محنت کرے اتنے من ہوئی جانی ہے۔ تے کنکاں شنکاں اس ایریے کونی ہونیاں، کیا وجہ؟ کنکاں بھی سوہنیاں ہونیاں نا۔ یہ گل ہے۔ بارشاں نال ہے ساری گل۔ اے بڑی ہریالی ہے ساڑے علاقے کی، اتھے بارشاں زیادہ ہونیاں، کیا وجہ؟ ایاں اتھے نہری پانی تے لگنا کوئی نہ۔ اتھے تے خدائی پانی ہے۔ کشمیر نا نظام ہی چاچا، اتھے تکی قدرتی حسن پیا جاں، جا جا چشمے نکلنے پے۔ اتھے ہی موٹر سٹی تے پانی لائی فصلیں دے گڑیا۔ ہلکا ساڑا۔ او تے کونوں بور ہویا چھوٹا سا۔ اتھا بورے چ وی 50 فٹاں پانی نکلی اچھنا۔ پانی نکلی اچھنا، انشاءاللہ۔ ساڑے پاسے 200، 250 کری لو، پھر پانی اوکھا نکلنا۔ بالکل ہی ہے۔ شاپ نے میں کول آئی گیا تے رپیال جنرل سٹور اس شاپ نا ناں ہے، تے اس ہٹی نے کھوکے نے اندر جساں تے بھائی نال ملاقات کرساں، اس نے مالک کون ہے، انہاں پوچھساں اتھوں ضروریات نیاں کیڑیاں کیڑیاں چیزاں ملی سکنیاں، تے جلنے آں شاپ نے اندر گپ شپ کرنے آں بھائی نال۔ یہ اٹھیا شیا لگا ہوا ہے تے برگر شرگر وی اج کونی اتھے موجود، تے باقی تساں کرپس شپس تکی سکنے ہو۔ بالکل ہی ہے جیڑی شاپ ہے، بالکل مین روڈے پر ہے۔ تے باقی بھائی شائی بیٹھے ہوئے۔ تے السلام علیکم۔ ماڑا بھرا، کیا حال ہے؟ الحمدللہ، ٹھیک ٹھاک۔ کیا ناں ہے سوہنا؟ عطا صمد ناں ہے ماڑا۔ تے بڑی شاپ چنگی جا کھولی تساں، مین مرکز ہی چوکے وچ۔ تے چوک کیڑا آ؟ اے چوک کرنل فہیم کراس ہے جناب۔ تے اس نے نال جیڑی اپر روڈ جانی ہے تے کوئی جانی ہے؟ اے جانی ہے چڑوئی۔ تے ادھروں ملنی ہے ناڑے آلی سڑکے نال۔ تے صحیح، تے ادھر جیہڑی دوئی سائیڈ جانی ہے؟ اے جانی ہے جناب، کلڈب جانی ہے۔ تے تساں نی شاپ وچوں کہڑیاں کہڑیاں اتھے چیزاں ملی سکنیاں ہیاں؟ تقریباً ہی جنرل آئٹماں جیہڑیاں او ساریاں ہیں، الحمدللہ۔ جنرل ساریاں ہی؟ ہاں۔ کھانے پینے نیاں؟ ہاں۔ اے بچیاں والا سامان؟ جی، جی۔ تے ادھر پتی شتی؟ اے زیادہ بچیاں والا سامان تساں رکھیا ہے کہ ٹشو ششو وی رکھے تساں؟ ہاں، سارا کچھ، شیمپو شیمپو۔ اے دالاں شالاں وی ہے ہی ہاں۔ تھوڑیاں بہتیاں۔ اس تو بعد اے بچیاں والا سامان، بچے سب کے پیارے۔ اس تو بعد فریج وچ وی کچھ ہے؟ جی ہاں، فریج وچ وی۔ کیونکہ گرمی نا موسم ہے، پیاس شیاس لگی جانی بندے کی۔ جی، جی۔ خالی پیا ہوا؟ نہ، نہ۔ واہ جی واہ۔ بھریا ہوا فل۔ جی مہاڑا بھرا، تساں نی دکاناں تے شاپاں نا وزٹ کرایا تے اتھا تے ضروریات زندگی نی ہر چیزاں لبھی جانیاں۔ اگر اتھا راتی بندہ اچھے نہیرے وچ تے اس نا اچانک پٹرول ختم کری جائے تے او کیا کرسی ہے؟ اے سر، فون نمبر لکھیا ماڑا، تے میں رابطہ کری، ماڑا نال ہی اتھے پرے گھر ہے، تے میں آئی جانا۔ پٹرول لبھسی ہے؟ پٹرول لبھی جانا انشاءاللہ۔ کتنے، جتنا مرضی ہے گھننا ہے؟ جتنا مرضی کوئی گھنے۔ گیلن پورا گھننا تے پھر؟ پورا گیلن گھنے تاں وی لبھسی۔ لبھسی؟ ہاں، ڈرم پورا گھنے تاں وی لبھسی۔ کتنے لیٹر لبھی سکنا ہے ایک ٹائم پر؟ ایک ٹائم پر تقریباً 220 لیٹر جیہڑا ڈرمے پینا، ست اٹھ ڈرم۔ اے خالی پٹرول لبھسی یا ڈیزل وی لبھسی؟ ڈیزل وی لبھی جاسی، پٹرول وی لبھی جاسی۔ ہور کیا لبھسی؟ مٹی نہ موبلائل لبھسی۔ ہر چیز مطلب ہے یار۔ جی ہاں۔ اے نہ موبلائل او گندا ہویا، انجن بہت دھواں مارنا ہویا۔ نہیں، نہیں، اچھا موبلائل۔ ماشاءاللہ۔ راتی اے کہ پٹرول یا ڈیزل وغیرہ ختم ہوئی جائے اچانک، تے بندے کی کافی زحمت کرنی پینی ہے، کیونکہ اتھے دکاناں جیہڑیاں بند ہوئی جانیاں 8، 7 بجے، تے پھر اتھے بھائی ہور آئے، انہاں نمبر لکھیا مین روڈ ہے، مطلب اپنی دکاناں پر، تے تساں اتھوں نمبر نوٹ کرو، کال مارو، تے ڈیزل تساں اپنی جگہ لبھسی جس وقت ختم ہویا سی۔ پر اے ہے کہ تساں اس نے ایکسٹرا پیسے دینے پیسن۔ جی، جی۔ ایہہ گل ہے نا؟ نہیں، نہیں، کوئی مسئلہ۔ تساں کی ایک نظر آئی ہوسی ہے، اس طرح بنتا ہوا ہے چولہا۔ اے چولہا کیاں بنتا ہے؟ کیاں کہ اسی اگ لگی ہے، ہتھ شتھ لوکاں سیکنا سی یا سردیاں سن، تے انہاں اتھا چولہا بنایا، انہاں اتھا پر بہنے ہونے سن، تے انہاں چولہا بنایا، اتھے ہتھ شتھ سیکنے رہے۔ تساں تکو تساں کی قبرستان وغیرہ وی نظر آئی رہیا ہوسی ہے، بہت ہی اونچائی پر قبرستان ہے۔ اگر اس سائیڈ تساں تکو تساں کی سکول ایک نظر آئی رہیا ہوسی ہے، مٹھی جان مقام پر۔ تے باقی ادھر تساں تکو پہاڑ، خوبصورت خوبصورت پہاڑ ہے، وادی کشمیر، جنت نظیر۔ تے دور دور تک تساں سبزہ وغیرہ نظر آئی رہیا ہوسی، تے بہت ہی خوبصورت ویو ہے اس ایریے نا، مٹھی جان مقام پر۔ اتھے پچھلے دناں کوئی واقعہ، کوئی بہت افسوسناک واقعہ پیش آیا سی ہے کہ الیکشن نے دناں وچ۔ تے اج اساں اتھے ہی آئے ہوئے ہاں۔ تے باقی اتھے تساں اگر چیک کرو تے تساں کی پمپ وغیرہ وی نظر آئی رہیا ہوسی، جسی پمپ ماری تے پانی کڈنے۔ جی ماڑے دوستو، اس کوٹلی ایریے مٹھی جان نے مقام پر موجود ہیں۔ اتھے تساں کی نظر آئی رہیا ہوسی ہے، کیا اسی آخنے، پمپ پانی کڈنے آلا۔ تے اج اساں وی اپنی پرانی یاداں تازہ کرساں، پانی کڈساں اس پمپے وچ۔ بڑا زور لگانا ہے، منہ ہتھ دھوساں۔ آہا، اسی فل زور لانا پینا ہے۔ گرمی کافی سی، تے میں سوچیا کہ منہ ہتھ دھوئی کناں، کیونکہ دھوڑ شوڑ وی پئی سی، تے منہ وی ٹھڈا کرنا سی۔ جی ماڑے دوستو، آخر کار پہنچی آئے آں پرائی بازارا وچ۔ دھکے کھانے کھانے، تساں تکی سکنے ہو روڈاں نی حالت وی، تکو پانی کھلتا ہے، منجھ پئی جائے پتہ نہیں لگنا بن ہے یا روڈ ہے۔ تے ساڑے نال ادریس صاحب وی موجود ہے، او وی پریشان حال ہے روڈ تکی تے۔ اگر تساں پرائی بازارے تکو، پچھے تساں کی سکول نظر آئی رہیا ہوسی، سکول نا ناں ہے کرم الہی گرلز سکول ہے۔ تے بالکل ہی مین روڈا پر اساں موجود ہاں۔ تے تساں کی باقی ایریے چیک کرائے سن، ڈڈیال سوں کنی تے اتھا تک جیہڑے راستے ایریے مین مین لگے، اساں چیک کرائے۔ تے اج اگے نہ جائی سکے، اج پرائی تکڑ ہی رہے ہاں۔ تے تساں کی دیسی بارش ہوئی گئی سی، جیسا تساں تکی سکنے ہو روڈا پانی کھلتا ہویا۔ تے منجھاں بہی جان، پتہ نہیں لگنا، ایہہ گل ہے۔ منجھاں سوں مراد کیا ہی، اساں بیک اتھا مطلب روڈا ہی بہی جان، پتہ لگسی یا بن نہیں ہے۔ ماڑے آلی سائیڈ کیتا ہے پچھے۔ پچھے، پچھے تک ہونا اپنے۔ پچھے، میں سو ماڑے سائیڈ اشارہ کر۔ اگے گڈی اتھوں لنگھی ہے، پوری دھون گئی ہے۔ انہاں نے جیہڑیاں سروس پوری کرانی رہسی ہے۔ تے ہن تساں کو انسان اجازت، ویڈیو کافی لمبی ہوئی گئی ہے، تے اس دعا نال کہ تساں نی خدمت وچ نئی نئی ویڈیو گھن تے حاضر ہونے ساں، تب تک دیو اجازت، فی امان اللہ۔